Bonjour à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, on se retrouve ensemble pour réaliser la recette d'un molly cake au chocolat. Les molly cakes, c'est des gâteaux qui sont beaucoup utilisés pour les pièces montées et pour les layer cakes. L'avantage qu'ils tiennent bien et à la cuisson, ils sont hauts, ils sont bien moelleux. سلام مرحبا بكم معايا في قناتي وصفات طاليان. نتمنى تكونوا بخير. اليوم جيت ندير معاكم الوصفه تاع المولي كيك. هذا المولي كيك يجي فريمون خفيف ويجي بنين ويجي تاني يفد الثقل. هنا اللي بغات دير لاباتا سكر الكاطو بلا باتا سكر تقدر دير به باسكو يتحمل الثقل. هنا تقدروا ديروا به الكاطو تاع اعياد الميلاد، تقدروا ديروا به بياس مونتي، تغلفوا به عجينه السكر كما قلت لكم يفد الثقل. Voilà, ici je fais deux chinoises pour vous montrer la différence. Voilà, la première chinoise je l'ai fait avec 6 œufs et la deuxième avec 5. Et les deux m'ont donné presque la même hauteur. Il y a juste le mode de cuisson qui change. انا هنايا حضرت زوج تاع لي جينواز تحقيتهم، واحده درتها ب6 حبات بيض هذه على اليمنى، واليسرى درتها ب5 حبات بيض. هنا درتهم بنفس الطريقه غير في الطهي يختلفوا شويه، دوك نوريكم من بعد الفرق اللي بيناتهم. Pour cette recette, on va parler d'abord du matériel. Il va nous falloir un moule haut. Ici j'ai un moule de 20 cm de diamètre et 10 cm de hauteur. على هنا المولي كيك نتاعي غادي نديرها في هذا البلا ولا في هذا السني. المول تاعي فيه 20 سنتيمتر في القطر نتاعه و10 سنتيمتر في العمق نتاعه. هنا المشيشط هذا المول اللي ما عندهاش وعندها غير واحد مهود، تقسم لاباط نتاعها على زوج وتطيبها على خطرتين. Pour les ingrédients, on aura besoin de 6 œufs. بالنسبه للمقادير هنايا نحتاج 6 حبات بيض كاملين، 60 غرام دو كاكاو نون سكري، هنا عندي 60 غرام تاع الكاكاو المر، une pincée de sel قرصة تاع ملح، 440 غرام دو فارين، عندي 440 غرام تاع فرينة، 16 غرام دو ليفور شيميك، عندي 16 غرام تاع خميرة الحلويات. J'ai 450 grammes de sucre. Normalement, on doit utiliser 500 grammes. Je retire 50 grammes de sucre parce que je vais garnir mon gâteau avec une ganache au chocolat. هنا عندي 450 غرام تاع سكر. هنا نورمالمون ديروا فيها 500 غرام تاع سكر. انا قلعت 50 غرام باسكو غادي نديروا فيها الكريمات تاعنا غادي يكونوا شويه حلوين، غير باش نقصوا شويه تاع السكر. 2 sachets de sucre vanillé. هنا عندي زوج تاع لا فاني. Et j'ai 500 ml de crème fraîche entière liquide à 30% de matière grasse qu'on va monter en chantier. هنا عندي 500 ml ولا نص يوطرو تاع كريمة سائلة تكون فيها 30% مواد دسمة. Je vais d'abord commencer par beurrer et chemiser mon moule. voilà هنا شوية ديت شوية دهن غادي نديرها في المول تاعي هكذا باش ورق الطهي اللي مقصته غادي يلصق ليه فاسيلمون. Ici pour le moule, c'est la marque PME, je l'ai acheté sur le site autour du gâteau. Vous pouvez aussi le trouver sur Amazon. Il est aussi sur le site et le magasin Zodio. Voilà, pour chemiser mon moule, je vais d'abord déposer un cercle qui fait 20 cm de diamètre. هنا ديت السني تاعي ورسمت دائرة فوق ورق الطهي وقطعتها وحطيتها تما في السني. Voilà, maintenant je vais commencer par monter ma crème en chantier. Là, c'est important que la crème soit entière à 30% de matière grasse et surtout qu'elle soit bien froide pour qu'elle puisse monter en chantier. Vous pouvez aussi mettre votre bol et votre fouet pendant 15 minutes au frigo avant de commencer à monter votre crème en chantier.
هنا باش تطلع لكم اون شونتي لا كريم تاعكم الكريمه السائله تبردوها غايه قبل. وهذيك الزلافه ولا البول اللي ديروا فيه طلعوا فيه الشونتي مع الفوي ديروه ربع ساعه في الفريغو في الثلاجه هكذا باش يبرد لكم وتطلع لكم الكريمه. Voilà, et entre temps je vais essayer de tamiser les poudres. Là j'ai pris un tamis. Je vais tamiser la farine, le cacao et la levure. هنا الوقت الكريمه تاعي راهي تطلع فيه، راهي نطلع فيها راني نغربل في الفرينه وخميره الحلويات لا ليفور والكاكاو. هنا راني زايده الخماره في الفرينه سبوغ سا ما بينتهاش في الفيديو. Voilà, la crème elle est bien montée. Maintenant je vais la réserver au frais le temps de préparer ma pâte. Voilà, هذه هي الكريمه تاعي طلعتها en شونتي، ها هي واجده. دروك غادي ندخلها الثلاجه الوقت اللي نحضر فيه العجينه. وهنا بالنسبه للكريمه كيما راكم تشوفوا فيها ماهي ثقيله ماهي خفيفه. Alors dans le bol de mon robot je vais commencer par mettre les œufs. هنايا في البول نتاعي حطيت فيه البيض. Je vais ensuite venir ajouter mon sucre puis la vanille. زدت فوقها السكر ولا vanille. Et on va les battre jusqu'à qu'ils blanchissent et doublent du volume. هنا غادي نضربهم حتى الخليط تاعي يولي بيض ويضاعف لي في الحجم نتاعه. Voilà, mon mélange a bien blanchi, il a doublé du volume. Maintenant je vais arrêter de les battre. هذا هو الخليط تاعي، ها هو بيض وضاعف الحجم تاعه. دونك غادي نحبس التضرب. Voilà, et maintenant je vais rajouter mes poux tout doucement à mon mélange. Je vais rajouter la farine, le cacao et la levure. وهنا دروك غادي نضيف هذيك النواشف تاوعي، هذيك الغبره الفارينه والكاكاو ولا ليفور. غادي نزيدهم غير بشويه الخليط نتاعي. Ici mon robot il est à vitesse moyenne. هنا درتها سرعه متوسطه، يلقاكم تنقصوا في السرعه باش تدخلوا. Voilà, c'est ça mon mélange, il est prêt, ma pâte elle est prête. هذا هو الخليط تاعي ولا العجينه صاي وجدت معايا. Voilà, et maintenant je vais incorporer ma crème chantilly à ma pâte. هنا ديت كميه قليله من الكريمه تاعي وغادي نسيي نخفف بها هذيك العجينه اللي تحصلت عليها. Au début je vais mettre juste une petite quantité de ma crème chantilly pour détendre ma pâte. هنا غادي ندخل الكريمه تاعي في العجينه اللي تحصلت عليها. Puis je vais rajouter en 2 à 3 fois le reste de ma crème que je vais incorporer délicatement. فوالا كيما راكم تشوفوا معايا هنا الكريمه اللي بقات لي غادي نزيد ندخلها على خطتين من 3 غادي نضيفها للعجينه وندخلها غير بشويه بالخلاط اليدوي. Voilà, c'est ça, ma pâte elle est prête. Maintenant je vais la verser dans le moule que j'ai déjà chemisé tout à l'heure. هاي العجينه تاعي صاي وجدت، دروك غادي نفرخها في السنيد تاعي ولا في المول اللي غلفناه قبيله مع بعض. Alors entre temps j'ai préchauffé mon four à 160 degrés. Pour moi il m'a pris 1h15 de cuisson. انا دروك غادي ندخلها الفرن تاعي اللي سخنته من قبل على 160 درجه مئويه. هنا بالنسبه لمده الطهي انا هذا الحجم دالي ساعه وربع، وكل وحده والفرن تاعها كاين اللي يديرها حتى ساعه ونص. هنا اللي ما عندهاش الفرن تاع المروحه تنقص الفرن تاعها وتدخله.
هنايا اللي بغات تفيريفي ولا تشوف الكاطو نتاعها لا طاب ولا لا، تبقى راح ساعه تاع طياب عاده باش تحل الفرن تاعها باش تشوف لا كان الكاطو نتاعها طاب ولا لا. لو كان تحلها قبل الكاطو نتاعها غادي يهود. Voilà, ici, si vous voulez voir si votre gâteau il est prêt ou pas, il est cuit ou pas, il faut pas ouvrir votre four avant 1h à 1h10 de cuisson. Alors, il faut vraiment attendre 1h à 1h10 avant d'ouvrir la porte pour vérifier si votre gâteau est cuit ou pas. Alors, mon gâteau il est prêt, il est bien cuit. Moi, il m'a pris 1h15 de cuisson. Il peut vous prendre jusqu'à 1h30. Après, ça dépend aussi de la taille de votre moule. هذا هو المولي كيك تاعي سيوجد معايا طاب. هنا باش تشوفوا الا لكم تدخلوا عود تاع شوا تاع خشب ولا تدخلوا الخدمي باش تشوفوه. كما قلت لكم قبيله مده الطهي تراوح على حسب الدرجه تاع الفرن تاعكم وعلى حسب الحجم تاع السني. Alors je vais laisser mon gâteau refroidir. Puis je vais le filmer, je vais le mettre au frais. Moi le mouli cake, je l'ai fait 2 jours en avance. Voilà, c'est ça l'astuce pour mon deuxième gâteau. J'ai mis une serviette bien mouillée autour de mon moule. C'est pour avoir un gâteau uniforme et sans bosse. هنا غادي نطيب المولي كيك اللي درت فيه 5 حبات بيض. فوالا هذه هي درت سربيته هنايا مشمخه درتها على سني هكذا باش كاع الكاطو يجي نيفو واحد كاع يجي على سواه ويطيب كاع مع بعض وما تجيش كاينه هذيك القبعه. غادي نخلي لكم في صندوق الوصف المقادير تاع 5 حبات بيض شحال تزيدوا معاها الصوالح الاخرين ونخليكم تاع هذا تاع 6 نكتبهم لكم. Voilà, mon deuxième gâteau il est prêt, il m'a pris 1h15 pour la cuisson. Voilà, après 1h il faut retirer votre torchon. هذا هو الكاطو تاعي الزاوج دالي ساعه وربع. هنا بعد ساعه نقلع هذيك السربيته اللي تكون مشمخه ونخليه يكمل طياب نتاعه. هنا بالنسبه للناس اللي عندهم الفرن تاع الغاز ما يليقش يحطوا هذه السربيته باسكو تنجم تنحرق لهم. غادي نخليكم الرابط تاع الجينواز اللي غلفتها بالالومنيوم والسوبالان. Voilà, on voit bien que le mouli cake qui est à droite, il a une petite bosse. Et le deuxième où j'utilise une serviette mouillée, il est tout droit. هذا هو الفرق تاع اللي وريته لكم قبيله. ها هو هذا اللي ما درتش فيه السربيته المشمخه خرجت لي فيه ديك القبعه والزوج خرج لي كاع نيشان تو دروا. هنا كل مولي كيك قطعته على 5 تاع القطع ولا اقراص وكل قرص ولا كل جينواز فيها 1.5 سنتيمتر تاع العرض. Dans la prochaine vidéo, je vais vous montrer comment j'ai découpé les 2 مولي كيك. هنا في الفيديو القادم ان شاء الله راح نوريكم كيفاش قطعت المولي كيك نتاعي ولا في زوج ونديروا مع بعض الديكور والمونتاج تاع هاد الكاطو. C'était ma vidéo d'aujourd'hui, j'espère qu'elle vous aura plu. On se retrouvera une prochaine fois avec une nouvelle recette et une nouvelle vidéo. À la prochaine, salam.